تو چی گوشتہ؟ تو منا یلہ دیئے من گنوک باں؟ و تو منی گوما گپ نہ جنئے، من بے ترا نہ باں؟ منا بے ترا تاہیر نیت؟ من پہ تئی ہاترا وتی زندگی ءَ سرگوزاں؟ اناں، من پہ تئی ہاترا وتی مات و پتانی امیتاں پروشت نہ کناں۔ من پہ تئی ہاترا وترا نشہ ءِ آماچ کت نہ کناں۔ تو چے گوشتہ؟ اگاں من مرچی ایشی ءَ یلہ کناں، چو راشد دیدار ءِ وڑا گرد ٹینک چن، تو بہا کن، چو گنوکانی وڑا ترے مردماں زاہ داں کہ بزاں کہ پلانی ءَ عشق ءَ کتہ۔ اناں، اگاں تئی سوچ اش انت، گڑا تو ردئے۔ تو چو زانئے کہ من تئی کرا چی واستا اتکگاں و تئی گوما گپ چیا جتگ؟ من اے واستا گپ نہ جتگ کہ ترا وتی لوگ بانک کناں و بے ترا دمانے نہ باں۔ تو منا یلہ بدیئے، من مراں۔ من اے وڑ کدی نہ سوچتگ، بلکیں منا منی چاگرد ءِ گم و جیڑہاں تئی نیمگا آورتگ۔ تو زانئے، من ہر وہدا وتی چاگرد ءِ گونڈیں چک و نودربر دیستگاں، چنچو جیڑتہ و وتا چنچو جست گپتہ کہ اے چاگرد کدی ہوش کنت؟ اے کدی وتی برات ءِ گورجیگ ءَ یلہ دنت؟ کدی یک شریں انسانے جوڑ بیت؟ منا منی چاگرد ءِ جیڑہاں تئی نیمگا آورتگ کہ تو یک دوستے بئے پہ من۔ منی ہر سکیاں منا سکین دے، منا گریوگا نیلے و منی لنٹانی سرا یک بچکندے کارے۔ تو رد سوچتگ۔ من ترا آ چما گوں کدی نہ چارتگ کہ تو سوچتگ۔ خیر، من باز نہ گوشاں۔ ہر کجائے گل باتے، شادان باتے، گم و سکی مگنداتے۔